خرچہ کتنا کیتا نے؟ کتنا کیتا نے؟ 10,200 نال، 11,000۔ صاحب، تساں نے خان، اساں سارے دوستاں ملی جناب، خرچہ کری اوڑا، اور کیا؟ 11,000 خرچہ۔ بار بار۔ فل مینیو ہوئی گیا؟ فل مینیو ہوئی گیا پاپا۔ ویسے کے ایسی نہ ہے، چلو۔ خوش ہے۔ الحمدللہ، الحمدللہ، مکمل آرڈر جڑا ہے جناب عالی آئی گیا۔ ساری چیزاں آئی گیاں۔ کچھ چیزاں ایک دو رہنیاں آئیاں۔ السلام علیکم جی، اللہ اور اس نے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بابرکت اور خوبصورت جے ناں تو اج نے دن اور اج نے ولاگ نا آغاز کرنے آں۔ پیارے ناظرین، تساں تکنے اپنا پیارا ٹھارا تے میں تساں نا میزبان اسرار احمد تساں نی خدمت اچ نویں ولاگ نال حاضر ہاں۔ سارے سے پہلے سارے بھیناں بھراواں نا شکریہ ادا کرنا کہ تساں اپنا قیمتی ٹائم اساں نے ولاگ واسطے کڈنے ہو، تکی انجوائے کری تے اپنی قیمتی رائے اساں کمنٹ دینے ہو۔ باقی نویں بھیناں بھرا او چینل سبسکرائب کرو، اگر فیس بک نے یوزر ہو تے فیس بک پیج کی فالو کری تے ویڈیو کی اتھا بھی شیئر کری اوڑو تے اپنی رائے کمنٹ ہی دسی اوڑو۔ اس کے بعد اج 16/5/1998، یعنی کہ ماڑی پیدائش نا دن آ، 16 تاریخ ماڑی جڑی ہے نا برتھ ڈے، برتھ ڈے، کہ صبح صبح ٹائم لفظ زباناں چ نہ تھا، برتھ ڈے ہی ہے۔ تے اس کے بعد اج جڑا ساڑا فنکشن ہوسی برتھ ڈے نا، او سنگی دوست جڑے نی نا ملی تے سیلیبریٹ کرساں۔ اس تے پہلے تے ویسے میں انجوائے کرنا رہیا ہاں برتھ ڈے کی، بہرحال کہ بنائی شنائی کونی ہے، ویسے گیا جی کوئی کیک شیک کٹی اوڑیا، بس اس طریقے معاملہ چلنے رہے۔ بہرحال اج سنگیاں دوستاں اے فیصلہ کیتا ہے کہ اپنے برتھ ڈے کی صحیح طریقے نال منایا جاسی۔ میں فیر اے سوچیا کہ صبح صبح پہلے جلنے آں بال شال کٹانے، بال تاں تقریباً ٹھیک ہی ہے، خط کرانے آں، خط کرائی نا تاں فیر اچھنے آں واپس گھر تے روٹیاں شروع کرنے آں۔ پارٹی ہے جڑی او شامی نے ٹائم رکھی گئی ہے۔ جس طرح سنگیاں دوستاں دسیا کہ پارٹی اج نی KFC ہوسی، KFC کیوں تکنے جڑی تے کیا کوئی معاملات ہونے ہیں، او وی میرپور۔ ہن جلنے آں، کرانے خط شط، بال شال کٹانے نے قابل ہوئے تے او کٹاساں۔ تے باقی ولاگ شروع کری گھنے آں۔ تساں چینل اتنی دیر سبسکرائب کرو۔ تے موسم حالی میں آنا ہاں، جلنے جلنے ایک دفعہ لازمی دسنا چاہیے تساں کی، کیونکہ موسم اج نا بڑا ہی پیارا جا بنتا ہوا۔ جدھر بھینو بھرو خط شط کرایا، فیر واپس آیا گھر، دوست احباب نے رابطہ کیتا آ۔ او آنے پہلے سا KFC نا میرپور نا پروگرام، او کینسل کری، کچھ دوست احباب نی مجبوریاں وی سیاں، کچھ جڑے ایک دو وچوں مس ہوئے آ، اس وجہ سے KFC نا پروگرام کینسل کری تے پروگرام کیتا نے چکسواری۔ ہن جساں عثمان صاحب اس راستے چ، باقی بھائی سفیر ہوئی جسن تے بھائی ثاقب دا گیا پلاکا جی اس ہن۔ ظاہر گل اتھوں دا پلاکے جانا، اس سے بعد بھائی ثاقب نال گڈی چ انشاءاللہ سفر ہوسی ہے۔ پر کافی دن ہوئی گئے دوست احباب نال ملاقات نہیں ہوئی، تقریباً کم از کم 2 ہفتے ہونے پے۔ جے اساں پہلے تے انہوں نے نورے نارے ہوسن نا کہ تو آیا کونے فلانا ڈھمکانا، اور کسا نا پتہ نہیں، عثمان صاحب دا ویڈیو وچ ہی بانا ہویا۔ اے تاں انہاں لازمی گلاں ایڈ کرنیاں ہوئیاں۔ کنٹرول کیتا جاسی جی، جے منی گئے تے۔ بہرحال اے آ کہ پہلے تساں ایڈوانس میں دسی اوڑیا نا۔ کوشش کرساں کہ پہلے میں چڑھائی کری اوڑاں جانے ساتھ ہی، کہ عثمان صاحب نہ بان، بہرحال او رہی نہیں سکنے، انہاں بانی لازمی ہے۔ سو چینل سبسکرائب کری گھنو، ویڈیو شیئر کری اوڑو۔ اساں وی جلنے آں جناب، پہلی ملاقات ہوسی عثمان صاحب نال انشاءاللہ رٹے نے مقام پر۔ فیر دوست احباب باقی وی ہسن، تے فیر انہاں نال ملاقات نی کراساں۔ الحمدللہ جی، فائنلی پہنچی آئے ہیں عثمان صاحب۔ السلام علیکم۔ او ویرا، اج نہ ملنا۔ ملنے کی ہن پہلے؟ نہ ملنا۔ او پہلے ملو، بعد اگلی گل۔ آپ کون؟ او پہلے ملی تے اڑو نا۔ ویرے، بس کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے۔ اے کیا جی؟ منڈی بے رخیاں پاپا، تساں آپوں بے رخیاں کیتیاں۔ ویرے، میں بہت، میں، او گل سنو، ماڑی گل۔ دوے دڑا سو ملاقات ہوئی، تے کتنے دڑے ہوئی گئے؟ میں کتنے دڑے فون کرا، اچانک ہن میں اچھو جی، اچھو جی، اس نے کون؟ 23، 24، 25۔ 25 تاریخ، اساں 24 تاریخ کٹھے ہوئے ہاں، ٹھیک ہے؟ ہویا نہیں؟ یہ گل ہے۔ 24 اپریل کی۔ ٹھیک ہے۔ 24 اپریل، اج تقریباً مشکل 17 یا 16، 16 یا 17۔ ملنے ہو جی۔ 16 یا 17، آج کیا تاریخ ہے؟ بڑے لوگ ہیں، 16، 17۔ 16 تاریخ۔ 16 تاریخ۔ دہاڑے کنے؟ 16 ہے۔ تے جناب 6 ہو، کتنے ہوئی گئے؟ اساں کتھاں ملنے، بڑے لوگ ہو۔ 16، 6، 6۔ دوستاں، 22 دہاڑے پاپا۔ بڑیاں پارٹیاں پھرنے آلی عوام وی۔ او ولایتی لوگ تساں ایسے ظاہر گل پینا برو، میں تے حقیقت گل بنا، عثمان صاحب۔ تساں کھانے ہو، اساں غریباں دالاں آلے کتھے پچھو تساں پاپا؟ دالاں نی گل نہیں ہے، تساں آپوں کونی ملاقات کیتی ہے، میں کوشش کیتی۔ نہ، نہ، نہ پاپا، تساں گروپاں چ غائب ہو۔ اے جناب، انہاں نے فیصلے ہوسن، ہن پلاکا ضروری ہے۔ پلاکا گیا، پلاکا گیا، جج بیٹھا ہوا۔ ہاں، جج بھکھڑ بیٹھا ہوا نا۔ بھکھڑ کیا، کیا مطلب جی؟ لگڑ۔ نہیں، اے نہ بول جی، اج جلے کتھے آں؟ اے پلاکا ہے۔ کیاں خیر ہی؟ او انسا اچھو گپ شپ مارساں، کافی دہاڑے ہوئی گئے سی۔ کیڑی گپ شپ جی؟ چلو اتھا مل، اگا پارٹی آ، کے اصلی پارٹی کینسل کیاں کیتی تے وجہ؟ او ثاقب کول پچھنا، او جو اتھا جے معاملہ دسنا نا۔ اتھا جے دساں۔ ہاں۔ باقی تساں چینل سبسکرائب کرو، عثمان صاحب نے تھوڑی ملاقات ہوئی ہے، میں جیڑی گل بائی سی وہ ہوئی ہے۔ تے باقی جلے گا ملتا۔ الحمدللہ بھینو بھراؤ پہنچی ہیں پلاکا۔ تساں بچو نا بھائی عرفان نال ملن دی۔ اے، پتہ نہیں کون آ، صدر۔ ثاقب صدر آیا ہے نا۔ بسم اللہ کراں جی، بسم اللہ کراں جی۔ قسمے میں بڑے عرصے تو بعد ملے۔ اچھا، ٹھیک ہے۔ کیا حال ہے؟ ہمارا سب سناؤ۔ اے صدر ہے نا؟ یہ تو جی کافی عرصہ کون نظر آئے۔ بابے، اتھے تو کدا سا۔ صدر صاحب۔ جی۔ السلام علیکم۔ وہ ساڑا صدر۔ اے وہ ہے۔ ہاں۔ بابے۔ ٹھارے والا۔ بابے۔ وہ پچھانے آئے۔ یہ کتھوں پڑھی آندا ہے؟ یہ آسٹریلیا نے بنے بیٹھا ہوا، میں تو سا جنا۔ وہ انگلینڈ ہی آئے ہوئے سے، انہوں نے یہ ہے قسمے۔ کڑے لینڈی آئے سے، ویرو، پہلے تو یہ بولو میں۔ اس سے بعد حصہ ہے نا۔ دیسی دودھ پاک دوستا۔ یہ سجی مرغے، بکرے، اساں دالیاں نے۔ میاں صاحب آیا سی، سدا نہ باغ بلبل بولے، سدا نہ باغ بہار، سدا نہ ماں پیو حسن جوانی، سدا نہ صحبت یار۔ بالکل یہ گل۔ میرے میاں بہت آیا کون سا۔ ڈیڑا ماڑا آ۔ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور سناؤ؟ اور سناؤ، ٹھیک ہے؟ میرے کیا ہے نام صاحب نے، میاں بہت۔ نال، نہیں، برٹش کہڑے آئے سے پہلے تو میاں بہت۔ ماڑیاں بھینو، جی؟ ماڑے بھراؤ، جناب۔ کہڑے آئے سے؟ کون ہی نہ آئے سے؟ صدر کی، تاؤں جناب، اس پنڈ ارے ویرے دیا گیا نا کی۔ باقی بھینو بھراؤ ساڑے تے پلاکا کون جانا تکی کنو حالت پلاکا اچ نہیں۔ تے ہن اگے سنگیاں دوستاں نال گپ شپ لانے آں، تے پھر تہاڈے ملنے آں۔ تے ادھر بھینو بھراؤ، ادھر شکر ہے اگے بھائی عثمان کی نہ آیا، مڑا کی نہیں آیا، بھائی عثمان مڑا کے نہیں، بھائی اسرار دیڑے آنے، بھائی سویری تو چلو۔ باقی بھائی عثمان بھائی گئے، میں، بھائی ثاقب، بھائی عثمان تے بھائی عرفان بہنے آں گڈی وچ۔ اللہ اکبر۔ بھینو بھراؤ پہنچے آں چکسواری، چکسواری بازار۔ تے باقی دوست بات کرتے ہوئے چکن کاٹیج۔ دنیا چکن کاٹیج نے اندر، اج پوچھنے پر دوست بات کرتے کہڑا بندہ پارٹی دے رہا۔ کیا فیصلہ ہو رہا جی؟ کوئی اپنے فیصلے لے بھی جنے مگن ہے۔ تے کوئی فیصلہ کرنے آ تے پھر دسنی آ اگلے معاملات۔ او صدر صاحب، کیا مطلب ہے؟ شرم تجھ کو مگر آتی نہیں۔ شرم مگر تمہیں آتی نہیں۔ میں آخیا، اے نہ فیل ہویا ہے۔ کہ میں اس لیے تاندا نہیں آندا۔ اچھا، میں ہے، اے فیل نہ ہویا ہے، اے فیل نہ ہویا ہے، برٹش لے گئے، کوالی کوئی نہیں سکنا۔ کہڑے برٹش لے گئے بابے یار، میں بہت برٹش تھے کہڑے تھے؟ اچھا، اچھا۔ برٹش کہڑے تھے؟ برٹش کہڑے تھے؟ ساڑی ملاقات ہی نہیں ہوئی، کیا؟ او میرے راہ کولوں بنے پے، میں صحیح بنے پے۔ اج نہیں پارٹی دے کون رہیا؟ ہاں۔ انہوں نے اعزاز دی تے نال تساں کی۔ عثمان صاحب دے رہے، تساں دے رہے ہو، اسرار صاحب دے رہے، عرفان صاحب دے رہے۔ سارے دے رہے ہو، کمپین کری دے رہے ہو۔ جی؟ چلو، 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 اگے جی، اگے۔ ہے برٹش گیٹ ہی۔ کیا ہے؟ اے بڑا برو انہاں نے ڈائلاگ کڑی نا برٹش گیٹ ہی۔ کڑی شادی کرانے، کڑی پتہ نہیں کہ منگنی کرانے دا، کڑی برٹش گیٹ ہی۔ یہ نہیں سمجھ لئی نانی۔ اللہ اکبر، چلو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی، چلو، چلو، چلو جی، چلو، چلو جی، چلو۔ تکنے آ گئے دوست باب کھلتے ہوئے۔ اگے جڑی پتہ لگ سی۔ تک ثاقب صاحب ہن گئے مشاکا تے بہنے آ۔ باقی جی، بہنے آ دوست باب گپ شپ نال لانے آ۔ دوبارہ ٹک کری اوڑاں۔ یہ ساریاں چیزاں اساں آرڈر کرنے آں۔ صدر صاحب، انگلینڈیاں وچوں کتنیاں چیزاں نہ کھوالیاں ہوسن۔ جتنیاں اساں اتھے جتنیاں اج اساں کھوالساں۔ سر جی، یہ چکن سٹرپ اساں کتنی کچھ بھی نہیں۔ گھبرانا نہیں ہے۔ میرا سارا کی کری اوڑو، ماڑا کوئی اعتراض گھبرانا نہیں ہے۔ فائیو ٹائم اور ایڈ کرو۔ مہربانی بابا، شکریہ۔ یار صدر۔ جی، جی۔ نال نال صدر صاحب بھی آئی گئے۔ اچھا۔ بل کتنا بنا؟ اے وی اساں نال چیک کرساں۔ یار، ہزار دو چالی ہویا، 15,000 میرا پورا کرنا چاہیے اس میں۔ فل مینیو کری اوڑو، فل مینیو، فل مینیو کرو۔ اپنی مرضی نال کرساں۔ جی، جی، او تو پچھتانے ہوسن کہ او جڑے ٹائم پریشان کرے، انہاں نے باقی یہ سٹوری ہے کہ اس نے جو پیزے، گل ہے۔ میرا پیزا ایک اور بھی کرے۔ بالکل جناب، چکن کاٹیج آئی گیا تھا، جاتے ہیں۔ عثمان صاحب، جی، جی۔ توجہ، سارے یہ گل آنے جی، جتنے بھی یوٹیوبر نے، جی، میں ڈڈیال جی شامل ہاں۔ یہ صرف یوٹیوبر اس وجہ سوچنے کہ تھوڑی جی فیمس ہوئے، کڑی لوڑن، شادی کرن لے جائیں۔ صدر صاحب، تساں بابا اپنی۔ اے بابے۔ تساں ایسا یوٹیوبر ہے۔ میں الحمدللہ چ روکنا آیا ویرے، یہ کچھ کوئی ویرے، کوئی منگنی شنگنی کوئی۔ اے جورے منگ۔ ہاں، یہ گل ہے۔ عثمان صاحب، غصہ نہیں، غصہ نہیں۔ چلو۔ بابے۔ باقی یہ سٹوری ہے کہ ادھر نظر مارے، اتھے صرف بچیا کڈز میل ہی بچیا، لیکن اساں بچے نا۔ چکن سیلڈ اساں جو کوئی کھانا چاہنا یا کاٹیج رائس؟ نہ، رہن دیو۔ اچھا۔ میں فل مینیو ہی گیا۔ بھائی، یہ جی مینیو۔ ایک سو سارے مذاق بنے۔ عثمان مطلب کافی اٹھا ہوئے بھائی۔ کتنا بنتا؟ دو می ہفتہ دوستاں دے جانے دشمن دو۔ میں کون بنانا؟ چیک کرو، خرچہ کتنا کتنا ہے؟ کتنا کتنا ہے؟ 10,200 نال، 11,000۔ صدر صاحب، تساں نے خان، اساں سارے دوستاں ملی جناب، خرچہ کری اوڑا، کیا آخنے؟ 11,000 خرچہ۔ 10 نبے، 10 نہ۔ بار بار۔ فل مینیو ہوئی گیا؟ فل مینیو ہوئی گیا پاپا۔ ویسے کے ایسی نہ ہے، چلو۔ خوش خوش آ جائے بھی نہیں دوست۔ میں ہاں میرے ویسے ہے نال بھائی نے، خوش آ، خوش آ، خوش کی ہونا بیٹھے ہوئے۔ الحمدللہ، الحمدللہ، مکمل آرڈر جڑا ہے جناب عالی آئی گیا، ساری چیزاں آئی گیاں۔ کچھ چیزاں ایک دو رہنیاں آئیاں، برگر شرگر تھوڑے رہنے آ، باقی سارا کچھ آئی گیا۔ ہن کھانے پینے آ تے پھر کھائی پی تے۔ باقی کتنے آئٹم ہے ابھی؟ دو رہنے نا، دو رہنے۔ دو رہنے؟ دو رہنے؟ اچھا ٹھیک ہے، چلو جی، اے لو۔ ترتیب ماشاءاللہ۔ فل مینیو آرڈر کری، ساری رقم کری ہوئی ہے۔ مطلب تو انگلینڈیاں جان۔ تو انگلینڈیاں دوستاں خوش ہوئے جا میرا۔ اور انگلینڈیاں وچ آئی گئی، چلو بہرحال ٹھیک ہے۔ اے تکو جی، ماشاءاللہ، کھائے پی تے۔ تاکہ پتہ لگا کہ پچھلی جیہڑی تیار ہونی ہے، اس مطابق اگلی حکمت عملی طے کیتی جاسی۔ پاپا، یہ سیکنڈ شفٹ لگسی، تساں کہ نہیں جو۔ اچھا، یہ جیہڑی چیزاں یہ کھانی ہے، رش پر ہی لے۔ میدان تھوڑا صاف ہو جائے۔ ہاں۔ دیو نا واپس۔ او، وہ نہیں، باہر گرم کری۔ اچھا جی، بسم اللہ کرو جی، گرم ہو جی۔ سیکنڈ شفٹ واسطے سامان سارا اگے کیتا جائے۔ اے آ گیا جی، سیکنڈ شفٹ لگن لئی۔ تھوڑی دیر صبر کری جو میں۔ پرانے زمانے بابے کہنے ہونے سے، 2 کلو دیسی گھیو پیتا۔ کیا گل ہے؟ پھر باری چھال ماری، اساں ادھر پلا صدر۔ صدر کو تو کھادا ہے، کھانا سامان، جڑا بلیلا کھادا، سارا سامان صاحب کھادا دے۔ صدر، صدر، صدر۔ تے باقی ہے کہ سیکنڈ شفٹ لانے آ تے پھر سامان ملنے آ۔ الحمدللہ بھینو بھراؤ، کھائی پی تے ہن تیاریاں کرانی، سویرے جڑی لمنی ہونی جنیاں لائی ہے، ڈبل ڈبل شفٹ بھی لائی ہے جنیاں۔ آخر کار ساڑی ویڈیو مکمل ہوئی ہے۔ باقی امید کرساں ویڈیو پسند آئی سی، چینل وغیرہ سبسکرائب، ویڈیو وغیرہ شیئر، انشاءاللہ زندگی دی کل اگلی ویڈیو ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔